porter une robe kabyle. C'est un crime de porter une robe kabyle. C'est un crime qu'une femme kabyle veut manifester avec une robe kabyle en compagnie de sa fille, des membres de sa famille. Ils ont failli lui arracher sa robe en plein Alger-Centre. Est-ce que c'est ça l'honneur d'un policier? يا الفرح يشيق الذيل ما تسلض يوناكيني مثير وبزادك تشلبابيس يا الفرح يشيق الذيل ما تسلض يوناكيني مثير وبزادك تشلبابيس سنديدة سهوكي يوي مستوض ضدلفوشي ما ريف ذهري فسنس سنديدة سهوكي يوي مستوض ضدلفوشي ما ريف ذهري فسنس يا كيس عمي رسيلي غير سكاري غضلع داويس ذي ثمر ثكيتك مالك فويسك الشغليس سامحتي يمك ذا مدحور متصلحين ونحب سديتي خلين تفدن ثبور ثبور ثينين ودي تفينين